بسم الله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. Ayyee. باب Salawaata فضل nabii fi jedhan. الانتظار الصلاة. Baabu fadli, baaba kana sadarkaa intidaari salaati, salaata eeggachuun qabu. Eeywa. نبي Ciiftee loo ta'e rakkoo qaba. Yoo dadhabde teesseedha. عن أبي هريرة رضي الله عنه أيه. أن رسول الله صلى الله عليه وسلم قال: Rabbi qaala jedhe: laa yazaalu ahadukum, tokkoon keessan hin deemu, fi salaatin, salaata keessatti tahurraa, maa daamati salaatu, الصلاة waan salaanni turteen, taabisuhu, ka isa hiitu haala taateen achitti, لا يمنعه laa أن yamnacuhu, ka ينقلب isan dhoorgine, an yanqaliba, deebi'u, ilaa ahlihi, gama warra isaa, illa salaatu, salaata malee wanni biraa ka isan dhoorgine salaata متفق wajjina. عليه. Ayyee. ما دامت الصلاة. Waan salaanni turteen taxbisuhu, ka isa hiitu haala taateen, waan salaata eeggatu jechu achi taa'ee waan biraattiif achi hin taa'u. Namaan haasa'u, haasawa qabatee haasa'u inni achi hin tursiisin, achi taa'ee telefoona haasawa kan jiru, waan biraa dalagaa kan jiru. Biyya keenya magriiba fa'aa salaattee jirtu teessee. Tutettee eeggatta marshaa. Waan salaata turteen immoo waan salaanni tureen. Waan salaanni dhufuun isa ture. Yaamni tawale. لا قصد. Maal jedha? ما دامت Waan salaanni الصلاة tureen immoo waan salaataaf ture. Eessa kam inni walitti lolofin? لا يزال أحدكم في صلاة Maa daamati salaatu, waan salaanni turteen taxbisuhu, ka isa hiitu haala taateen, salaata santu achitti hambise, salaata eegara malee waan biraatiif achi hin taa'u jechuudha. وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أيه. الملائكة تصلي على أحدكم Malaa'ikaan rahmata buufti tokkoo keessan irratti maadaama ما دام في مصلاه waan bakka teessuma isaa ka salaataa san turen, alladii sallaa الذي fiihi, صلى فيه, ka keessatti ammallee galtanii salaate san, maa lam yuhdith, ما لم يحدث, waan hin haasawiniin. تقول: اللهم اغفر له. Yaa rabbi isaa araarami, allahumma arhamu, yaa rabbi rahmata godhiif jetti. رواه البخاري. Ayyee. وعن أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم Ayyee. أخر ليلة صلاة العشاء Halkan tokko ammallee galtanii booda aanse salaata ishaa'ii إلى شطر الليل haga ammallee galtanii walakkaa halkaniititti. ثم أقبل علينا بوجهه. ما لم يحدث هو المراد بالإحداث الإتيان بالحدث، الناقض للوضوء، وان وضوء ديقوان في دين جوان الوفنين، أو المراد ما لم يتكلم بكلام الدنيا، وانا سوى الدنيا حسين المني أنه غير دورغم. ثم بين صيغة دعائها له، يقول تقول الملائكة: اللهم اغفر له. Lachuutu qabna. أيه، لجون متى؟ أيه. Ishaa isa magriiba fa'aa jettu subii salaattee zuuriin. Sheekh, haasawni duniyaa kun halaalumaan ture fakkeenyaaf. إني أرى ما أتي وأنا براتي فجتا عنيرتك صلاة أبوك أجتا أجتا قرآن قرأ ربي ذكروا كلام بود عصب دعاء أجتا سويت عنان سواء من صلاة جدو سندت تموتك. Yoo khayrii haasa'e jedhamu. أيه. Mata mata. لو خير يا سيدنا متى قال دبا يا ربي. عن أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم ergamaan rabbii أخر ليلة صلاة العشاء إلى شطر الليل gara haga walakkaa halkaniititti booda ثم aanse أقبل علينا بوجهه eegasii nurratti garagale fuula isaatiin baadamaa sallaa, eegaa waan salaatee, faqaala: salla annaasu, صلى الناس namni salaate, waraqaduu, ورقدوا ولم يزل ولم rafan ammallee تزالوا galtanii, walam tazaaluu, isin hin deemne, fi salaatin, في صلاة, salaata keessatti ta'urraa hin deemne, mundu intadartumuuha, انتظرتموها. Eegasii eeggattanii ammallee gartanii hanga ammaatti salaatuma keessa jirtan jedheen. رواه البخاري. بخاري توديسي، أي من ابتداء وقت انتظاركم إياها، إيجاتشو إيجالتني صلاة ما كسرتنا قمات الجنين. ورقدوا. رفن نمن براك سنتين جرسوا. ورسالة. أتشنجر رود إيجاتان جرس سنتين إيجات مالت منذ انتظرتموها، إيجاتشو إيجالتني جرسوا. باب فضل akka wayita eeggachuu eegaltanii ishaa'ii eegalka walakka kana eeydaniin keessa sa'a kan hunda salaatuma keessa jirtan jechuudha. Sababni keessan akka nama salaata keessa jiru jechuudha. Si galee maruufo? Tokko tokko deddeebi'uu godha. Akkasii. باب فضل صلاة الجماعة. Baabu fadli, baaba kana sadarkaa salaati jamaa'ati, jamaa'aan salaatu qabu jechuudha. الشيطان الرجيم. عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: Jedhe. صلاة الجماعة Salaanni أفضل jamaa'aa afdalu caaltuudha min salaati ilfadhi salaata kophaas irra 27 darajatan sadarkaa 27 irra caaltiya. متفق عليه. Itti walii gale Bukaarii Muslim. أبي هريرة رضي الله عنه قال Ayyee. سمعت رسول الله صلى الله عليه وسلم Rasuuli Rabbii صلاة الرجل salaatu rajuli salaanni namichaa jedhe fi jamaa'atiin jamaa'aa keessa akka inni salaatu تضعف على صلاته في بيته تضعف dachaa godhamti على صلاته salaata isaa mana isaa keessatti ka salaatu wa fi suuqihi وفي سوقه suuqii isaa keessatti ka salaatu magaalaa isaa dachaa 25 irra caalti. وذلك أنه إذا توضأ yoo waddaate ammallee gartanii sun akka itti argamu فأحسن الوضوء yoo wudu'a tolfate ثم خرج إلى المسجد خرج إلى المسجد ka eegasii ka ba'e gara masjida لا يخرجه إلا الصلاة إلا الصلاة ka salaata malee hadhimi biraa isan baafne. لم يخطو خطوة لم يخطون tarkaanfatu خطوة tarkaanfii takka إلا رفعت له بها درجة درجة yoo darajaan isaa ol fuudhamte malee naftu. وحطت عنه بها خطيئته yoo ammallee gartanii maasiyaan irraa buufamte malee naftu. فإذا صلى لم تزل الملائكة yoo inni salaate malaa'ikaan hin deemtu تصلي عليه عليه ما isarratti دام rahmata في buusuura ما دام مصلاه في مصلاه waan inni malee gartanii bakka salaataa isaa san keessa tureen ما لم يحدث waan hin haasawiniin takka waan udu'an diiginiin. تقول اللهم صل عليه يا رب رحمة سنتي بوس اللهم ارحمه يا رب رحمة قولي جتي ولا يزال في ولا صلاة يزال في صلاة صلاة كيست تورا عندهم من تدر الصلاة وان صلاة يقتين جتو دي دمي تربا في دي دمي شنو ما خلافه والانكبو كن تعدد ممالي وان براتي متي. متفق عليه وهذا لفظ البخاري. آيه ولما بيرا لك عمر لك عثمان لما دم فقط نوما دي دمي شن دبچون دي دمي تربا شن أيه. وعنه قال أتى النبي صلى الله عليه وسلم رجل أعمى وأتى النبي رسول ربي تترك رجل أعمى قربان ملي قرتني بلان توكم. فقال يا رسول الله لا ينافي قال في المصباح والواحد وجمعه بسبب لا ينافي هذا ما يأتي في الحديث بعده من أنها تضاف على غير 25 درجة جتشو سني ولنقبض مالك لأن العدد القليل لا ينفي الكثير عدد نتك أن قدان أبمسيس أو أنه أعلم بالقليل أو لا فأعلم به ثم أعلم بالكثير فأخبره به أو أن ذلك يختلف بحسب كمال الصلاة تكا أكسدركا قوتو صلاة نماتي واللبا هو إذا خشوعك أبو ديدمي تربة كخشوع نساتي قولها ديدمي شان ومحافظته أتي وخشوع وكثرة جماعتي حكى جماعة للتدو وشرف البقعة ونحو ذلك بكي بوتاس أكم بكي كبجاك أمو بكي وجعاتي ولولا الإمام ما سمي المأموم مأموما وبالعكس وإذا تفضل الله على من صلى جماعة بزيادة 25 درجة حمل الخبر الوارد بفضله على الفضل الزائد والخبر الوارد بلفظ 27 على الأصل. أيه هذا أحسن ما قول البرماني بعد حكاية ما ذكر في أوجه الجمع بين الحديثين ما لفظ. أيه Dachaa 25 ta'amu darajaa 25 irra caala. لا sadarkaa 25 irra caala. Malee amma salaatuma kana haasa'u akkatti darajaa 25 irra ol dheerate jechuudha. Malee salaata 25. Malee Herrega akkam dhaa jecha. salaata 25 ta'aa miti bara. Ati darajaa tokko sii kennuufi. Amma darajaan tokko yoo as ta'e 25 akkatti irra ol dheerate. Irra ol dheerate. Malee dachaa 25. Hin mul'atu garuu. Akka tama eerisan. Akka agarsiiftu anaa. Dachaa 25 jechuudha. Darajaa 25 irra dheerate jechuudha. Ati waan tokko ixifii 25 dachaa 25 sii kenna yoo siin jedhe namichi. Takkatti san ta'e jira sana darajaa 25 dabalee sii kenna siin jedhe. Qarshii qoranii ta'e caalaa. Dachaa 25 sii kenna. Amma yoo fakkeenyaaf salaanni darajaa isaa 10 ta'e dachaa 25 caalaa jechuun 35 ta'a jechuudha. قال أتى النبي صلى الله عليه وسلم Wanni takka harka itti mul'atu keetu kanaa miti. 25 caalti. Mee ustaaz fakkeenyaaf salaanni nam tokko darajaan isin 10 haa jennu. 10 haa jennu. 10 kana 25 baay'ifamaa jechuudha. La xifii 25 caalti. Akkas eegaa. Bakka deemaa mataa. Tantee takkatti sun 25 si caalti. Ta jamaa. Kudhanii bakka 25 akka 35 jechuudha. رجل أعمى فقال يا رسول Singalle. الله Herrega fida yoo. Singalle. 36. Singalle barsiisa. 26 taati. Akkasaniidha akkas taate gaa takkattiin na jalaa qaba walaatiimi takkattiin takaaniiti sun 25 asirratti argatta qaba. 26 jechuudha. Xifii irra qabdaa jechuudha. jechuudha. Takkaan bittee 25 gurguratte. Eeyyoo. Tirfii jira argatte. Ayyee. فقال يا رسول الله Jedhe yaa ergamaa Rabbii. ليس لي قائد يقودني إلى المسجد. ليس لي naaf hin taane qaa'idun masakaan takka ammallee gartanii harkisaa yaquudunii kana masaku ilal masjidi gara masjidaa. فسأل رسول الله صلى الله عليه وسلم أن يرخص Ergamaa له. Rabbii gaafate an yurakhisa lahu isaaf laaffisuu fayusallii fi beeytihi mana isaa keessa salaatu. فرخص له. Isaaf laaffise falammaa wallaa. لما ولى وجنة دعاه. غرغل دعاه وامر رسولك صلى الله عليه وسلم فقال له إسان جري هل تسمع النداء بالصلاة؟ للبا رجعت كصلاة للبا. قال نعم. إني نجايا. قال فأجب رواه أول مسلم. رجعت. أيه. لما كيسي سنين جلي سنين. وكسر كلامي. عن عبد الله وقيل عمرو بن قيس المعروف بابن أم مكتوم المؤذن رضي الله عنه أنه قال يا رسول الله إن المدينة كثيرة الهوام. إن المدينة مدينة كثيرة ملائكة تني هدمات الهوام بناس ملائكة تني وان شوكا شوكا كرر يا أوكناتي جدين. والسباع هوام جتون وانك جوي مالي وان تدك أكرك أتشو وان تدك أكرن هوام جدًا أجيبو وانا كرن هوام جدًا. والسباع ملائكة تني بناس تاتي جدين البيسو تاتي. كل البيس هوام البيسو تكون بناس. قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي صلى الله عليه وسلم ندقيت هيا على الصلاة جتشو هيا على الفلاح هيا جتشو ندقيت فهيا هلا كوتا هيا كوت Maali bineensotaan guutamte no. سباعين بن ورابي سجا وانا لينشا كيرنسا وانا كان كان نندو البيسوني هوامي وانا كا بوفا قرچو قاجيبو وانا كي قولا فريا تو نغران جيچو ركو فان رومو لي نمتو. رواه أبو داود بإسناد حسن ومعنى هيا على جتون تعال كوتو كاي كاستا دبين. أبي هريرة رضي الله عنه أن الهوام هوام جتون هي خشاش الأرض كالأفاعي والأقرب هكا جوي هكا عجبو كان البيزون نفسي بيدي. ساينسي ريبتايلوتا جاني ريبتايلوتا ايوه عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الذي نفسي بيده ربي لبون ديار كجرتون ككده لقد هممت دغا يا جرا أن آمر أججو بحطب قرانتي فيهتبط جبسمه ولنا قبمو ثم آمر بالصلاة إيغسي أججو صلاة فيؤذن لها إسيف أذانمو ثم آمر إيغسي أججو غربا فيؤم الناس نما إمامته ثم أخالف إيغسي أنبكبو إلى رجال ديمو غرد إيرولي ملائكة كمي فأحرق أقبو عليهم إساني رت بيوتهم من إساني متفق عليه. أيه سني ولا صلاة لهم بوني تامنا gubin idmee danda'a. لقد هممت إليه. Gubayyuu jennaan. Salaata dhiisee illee guutuun dhufa. Kana jabaata fadriin jamaa dhiisuun kan namni osoo musalsala laalu dabarsu osoo feesbuuka laalu. Ayyee. Dammaa sun bara. Rabbiin waa laaffisu. وعن ابن مسعود رضي الله عنه قال من سره أن يلقي الله تعالى غدا مسلما نمني قيا قيام ربي نسك ونمنا ملائكة تني إسا قمتين غدا مسلما ملائكة تني إسلام هالتين فليحافظ على هؤلاء مسلما فليحافظ عتيفة على هؤلاء الصلوات صلاة وانت نرد عتيفة. صلاة ما إيقظ حيث ينادى بهن. بكسي للبني قد أموت. فإن الله شرع لنبيكم صلى الله عليه وسلم سنن الهدى. فإن الله ربي شرع كرا لنبيكم نبيك سنن سنن الهدى كرا أجلما. وإنهن من سنن الهدى. وإنهن صلاة وأنتم من سنن الهدى كرا أجلما الرأي. ولو أنكم صليتم في بيوتكم. ولو أنكم وسنينكم صليتم صلاتني في بيوتكم من وان كسن كما يصلي. كما يصلي هذا المتخلف. كما يصلي أكما صلاة هذا المتخلف هفهم من صلاة الرامنة تفكم في بيتي من إساك سنتي. لتركتم سنة نبيكم كرا نبي كسني. ولو تركتم سنة نبيكم لضللتم. سنة نبيكم كرا نبي كسني لضللتم سناني جلتن. ولقد رأيتنا دقا ملي قرتني أفقر جدين ملي قرتني عبد الله بن مسعود. وما يتخلف عنها. كنبن ملي قرتني صلاة تنرى إلا منافق. منافق عملي كتاب بربي ملي ومعلوم النفاق كملي قرتني منافق ما نسابه كما تيملي. ولقد كان الرجل يؤتي به. ويؤتى به. ولقد كان دقات يجرى الرجل قربا يؤتى به كيسان رفم يهادى. يهادى بين الرجلين. كما بين الرجلين جدود إيرولين ماتت حتى يقام. في الصف. حتى يقام وقد أبتت ملائكة تنيف مسكمي في الصف صفي كستي. رواه مسلم. مسلم توديس. وفي رواية له قال إن رسول الله صلى الله عليه وسلم رسول ربي علمنا سنن الهدى. كراك أجل ما نبرسيس جرى وإن من سنن الهدى. سنن الهدى الصلاة. وإن من سنن الهدى كراك أجل ما إرى الصلاة صلاة رجل مسجد كستي الذي يؤذن فيه كذان كيسا قرم كيسا صلاة. عن أبي الدرداء رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كجر ما من ثلاثة في قرية في قرية غند كيست ولا بدو بادية كيست ملائكة لا تقام فيهم الصلاة كصلاة إنسان كيست نابن إلا قد استحوذ عليهم الشيطان يسأل رتي مهمة شيطاني. فعليكم بالجماعة. وعليكم سن الهاجرات بالجماعة جماعة ملي قرتني جرات سن الهاجرات جماعة صلاة سن الهاجرات. فإنما يأكل الذئب من الغنم. فإن ملي قرتني فإنما يأكل كنيات الذئب يي من الغنم رئي إرى ملي قرتني تقويرا القاسية ملي قرتني تقوب أبات المنفردة عن القطيع البعيدة عنه تقوب أبات رئي راكوبادي. رواه أبو داود بإسناد حسن. أبي داود توديس سند غاري. أما صلاة نقول أما خدزانا بكدزانا كيسا جمع جمع كمسجد أنتو نقاود الرزانة وين مسجد إيه مسجد أقصد أنتو مسجد أكو مسجد هذا إيه كم مسجد ها مصلى ولا ليش أيه عندهم أشي ولد تري أتاني وسناسي تولد تري صلاة الجر أشي تجمعان الجر جمع أنجنا مسجد مسجد سنم أما يرى كورونا كما مت مصلى مت مغرب ربي كما مصلى بني چيانا ونيو مصلحة صلاة الإيزة كتاي مصلى كما ما يجوز صلاة الإيزة من مسجد كيسا جماعة صلاة اللي كما ما ده كما ما تيجي تاي صلاة كيسا ديمه جا سي صلاة جرو كما هذا سيد تو جرو كيسا ديمه سفرت كفانيت تفسير ترتيب أما مثلا صلاة إلى أستيق جاني بيتا نما أركان التبع أركان ما دبر ونمو رت أستيق جاني سانو إذا أنت أستيق جاني إذا مره تقولي مثلا أدام غورنم أبي أدام سيج نما أدام تقول رت إني أدام سيج بقول كلام إيه صلاة كيس ماني صلاة غورة أنا ما أدام غورة وايد كده ما أتشرك غورة إيه واو ما أنا ما أنتو كيش أركاننا خلاص ما دار موتوما تدار بياته كنا قهوة وفي ولدت يعني شيشة ولد أرسني شاي برتقال ما كون هذا بروح تاني رجماني ول وتكنجرا مسجد ما جينا كورونا أركان مترو أكل ولا تاني ده متنجرني ولا نتركتني بوتني أنقافة ده مسجد أنقافة ناني مترو موتوما فلوس راركة أسرع فلوس راركة تولي نكمل نجاي أس فلوس راركة سرع بكرة نقول مقايسات والله مترو أما مي بيتين يتي سنتو هاي كورونا سن ماكينة تيسو نما تيسو نما تكو قوتيتا. Biyya bileen hiyyeetti isa. Biyya kanatti takka wal akkasii jiru wala maayikiroobaasa wala meetiroo walitti ol cinqee akkasii walirra taa'aa bahe. Doktorri biyya keenya nam tokko nan deemtu bara. Akkas jedhan. Namni itti hojjechuu ishee mana. Biyya warri magaalaa biraa irraa gara Finfinnee ol deemu nama tokko teessoo tokko laazim teessoo nama lama kophaa kan kee qaba. Yoo dachaa kafaltee deemteetii fi sababa koronaa jechuudha. Biyyoota hiyyeettii warra akkasii yaa'aa ture. Kun ammoo meetiroo fi maayikiroobaasa kenna walitti duuti masjiiduma jira biyya kana koronaa. Wallaahi billah na ajaa'ibsiisa. Qahwaan jiru. Beete kiristaanaa jiru. Beete kiristaanaa jiru. Bakka takka hin jiru. باب الحث على حضور الجماعة. باب الحث بابا كان كاس هذا مسجد جبون يقيم والله من مسجد الصلاة أكرت جب والله بالله فرقكم. أنا ما من دافي قبادتي. يو بربادم ويا جمعة كورونا ننجر أسرع مثلا ننجر انتو أسرع ولد تنوم ويا جمعة ولد دولني صلاة نيا أسرع ننجر أما أسرع كورونا نجرا أسرع دم تكري تجرا ولد صلاة إيه ده أمة تلاقون يو كان وان تكمرة دي سورة. Bakka hundaa yoo walirraa fagaatu dhiisan. Daliila itti ni qabanis ishee isaan walirraa siqanii salaatu. Maslaatu ardi balleessa. Baabul Akka duraanuu uummanni itti wanna diin balleessuu barbaadu sababa arganiif. Sababa argatan warri duraan diin balleessuuf kutatee taa'u. Sababa eega masjida horiisaa yaanii. إذا تصلي دائم خلاص يمشي عازم ما بديت تشوفون وصو إسان أكد قرآن سبب ربي في ديفي ترجمة تقول رب نور خاص ما لدي بيزرا دعاء جواب منو رئيس تودي بيتو على حضور الجماعة أنا ما كورونا دي ما جتشو أنا وما بيجون أصو تودي بيت دانو خاصي والله علي أصلي أشتري ترى بدانا بعض إيه إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. Ummata mazinni cufamee jennaan duubaan wanna shaashaa irratti hidhatee tapha laalu waan caalaalu. Balaan biyya wajjii bara ijoollee Mazinni cufanii duubaan shaashaa irratti hidhatanii sallafanii shaampiyoonsi liiga laalan. Namni akkasii sawwaree gadhiise. Masjida keessatti masjida asii tokkoo fi masjida wahii akkasii gadhiisan. Masjida duubarraan itti hidhatanii shaashaa itti hidhatanii keessaan koroona jira cufaadha masjidni alaan koronaan hin jiru walitti duutanii akka ta'anii tapha laalan barsiisaa. باب الحث على حضور الجماعة. باب الحث كاسو على حضور الجماعة جماعة فرت كاسو في الصبح والعشاء. في الصبح ملي قرتني صبي في عشاء كزتي مال بيجوا كبجرا قاف حفلا وهي والقي كتابنا بفنوي له والمد ودن تكون مشاكل مزيد وتياعا مزيد وتقلن مزيد بإثيوبيا ما مزيد كون مزيد غرغر رابطني صلاة سلام ننجر مزيد رابط garuu walitti duudanii kun dheengadda haflaa kitaabota eebbisuun maali? Walii yaa'ee shakkoleen kenna makiinaa fi maali? Ardiin bad. Wayita masgida ol dachaan hin jiru koronaan dhufe achillee. Mootummaan jira jedhanii bara. Mootummaan jira jedhanii rabbi jedhee osoo hin taane mootummaan masgidatti walitti hin gatin. Walitti hidhatinaa jedhee. Mootummaan jedhee malee namni jechoota kana hin dandeenye jiru. Ati namoota sadii walii hidhattee dhibeen sun dhufee yoo duute ka jannata ati bar salaata irratti qabamte. Shahiid. ربي جلاني ربي تدونا ترى من ربي وصوم الدنيا وصلاة لي أنا باسه نيني زمون أوبيرا كما أتمنى بيت برا كراتو أما من جرب يرجع برا كمان إسلام من فين يرجع برا من عليه هكذا نبي هذا مسجد أبو أرجع جر. وعن عثمان بن عفان رضي الله عنه مثلا لك غرين كجو مثلا تولي نغا سماي كجو مثلا تولي نار كوشندا جمعة دو صلاة مثلا تي چندو بنگلا جمعة جمعة على برنامج اسلام سے امت قد عليه با ان كان ارجه كرمان سدات ايه. عن عثمان بن عفان رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم كما ربي لك يقول كجدو من صلى العشاء في عشاء صلاة الجماعة كيستي فكأنما قام نصف الليل أكوان نابتت يملي قرتني ولك هلكني ومن صلى الصبح في جماعة نم صبح صلاة الجماعة كيستي فكأنما صلى الليل كله أكنم هلكن ملي قرتني هند صلاتي. وفي رواية الترمذي عن عثمان بن عفان رضي الله عنه قال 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 رسول الله صلى الله عليه وسلم. أرجم ربي جد من شهد العشاء نمني شاهد في جماعة كيست كأن له قيام نصف ليلة. إساف تعمل قرتني أبني نصف والقتال كني. ومن صلى العشاء والفجر نمني عشاء في فجر صلاة جماعة كيست كان له كقيام ليلة إساف تعلقي نملي قرتني أكن مالكم قوتو أبته. رواه الترمذي وقال حديث حسن صحيح. أيه. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رسول ربي جل ولو يعلمون أصوبة كلمة في الأتمة يملك سني وان دكان كيس جروا سبي كيس جروا أتوهما ولو حبوا نرفع ملك سني ولو حبوا نسو شرق إن الله تاتي شنكوك أن الله صوتاتي. متفق عليه وقد سبق بطوله. دير النسات دربيجرا. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ليس صلاة انتان صلاة أسأل الرفاة قد منافق توترت من صلاة الفجر صلاة الفجر في شعير ملائكة ونسالة الفات جرو. ولو يعلمون ما فيهما وصوبة كان وانجر لمان كيس جل أتوهما صلاة لمان ولو حبوا وصو شرق إن الله تاتي. متفق عليه. أيه من شهد العشاء في جماعة كان له كقيام نصف ليلة عشاء قف نصف. ومن صلى العشاء والفجر عشاء في فجر لما نسي جماعة كصلاة كان له كقيام ليلة. يا ربي كم ده كعشاء قف قف صلاة عشاء قف جماعة صلاة. ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كاملا. نصف فكأنما قام نصف الليل. لا صبي في جماعة لما نسي جماعة كذا كصلاة. كعشاء حديث عثمان مو حديث. صلى العشاء في جماعة فكأنما قام نصف الليل. أيوة أدام باسل يتامي. أيه توكو ما توكو توكو قام. ولك كمجر لما صلاة صبي تومو عشاء الفاضل اللي. صبي ربا كم كيسا كا. أما كلا كحديث مودارتي. لما نسي. عشاء جنا. أما كحديث دولتي مو عشاء جنا صبي رقم. صبي قوتو. وتكو ما خلافا قف. لما نسى ولك. سواء برت اللي إن قرت اللي ولا ترتجل أيوة. لا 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 صبي هلكن قوتو يني متاتي. كم توسي. Gaafii qaba. Nama tokko nama rafee jiru. Qayyama isaatiin malee hirriba kaasuun ni ta'a. Ni ta'a. Yoo inni naqaas hin jedhin. Yoo inni naqaas hin jedhin. Naa sababa itti argatta kaasi. Yoo inni achi guyyaa san booda lolee lamuun hankaasii hin jedhu. Dirqama yoo kaasu. Dirqama yoo kaasu. Achi ka'ee bobsiisi aboo. Yoo maatii kan kee taate warra yoo maatii kan kee taate ka'ee kaasi uummata. Ganaa dhufu. Yoo saahiba kan kee taate sun warra ilmaan keeti jaartii keeti malee kabiraa kaaftee boksiinsi oofa kan inni kan barbaadu. Laa dhufirraa dhiisa. Hirribni lammataa nan qabu maal akka? Manuma kiyya irra hin jedhiin bakka biraa haraa. Asikka mana waliin qabdee. Odaa kophaa hin qabu mana waliin jirtanii odaa biraa haraa galee mana biraa kireeffata. Mana biraa jettan? باب الأمر بالمحافظة. خلاص. موسيقى ما لك بتنان أنا أعرف تجرب. وأنا وجهك الموسيقى ما لك بتنان أعرف لك. والله. أبسطيت يا تيجي.